سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ حکومت سندھ جان سلامتی ءِ پڑ ءَ عملی گامگیج زورگ ءَ اِنت۔ سندھ ءَ چکانی علاج ءِ واستہ اسپتال جوڑ کنگ بوتگ۔ جامشورو ءَ آیوکیں سال ءَ اسپتال ءِ کار بندات کنیں۔ جامشورو ءِ مردماں علاج ءِ واستہ کراچی ءَ آہگ ءِ ضرورت نہ کپیت۔ ملک ءَ وردنی تیل ءُ روگن ءِ نہاداں گیشی ریکارڈ بوتگ، 175 کلدار ءِ گیشی وصول کنگ ءِ انکشاف بوتگ۔ بنجاہی سرکار ءَ معاملہ ءِ نوٹس زرتگ۔ اقتصادی رابطہ کمیٹی ءِ دیوان ءَ مسابقتی کمیشن ءِ وسیلہ ءَ روگن، کوکنگ آئل انڈسٹری ءَ کارٹل ءِ پٹ ءُ پول ءِ بندات بوگ ءِ گمان اِنت۔ بنشون ءِ ردا میان استمانی مارکیٹ ءَ کوکنگ آئل ءِ نہاد ءَ 25 درسد ءِ کمی بوتگ، جبکہ ایشی ءَ ابید پاکستان ءَ نہاداں گیشی بوتگ۔ سروزیر کے پی کے علی امین گنڈاپور ءَ گوشتگ کہ پشاور ءَ ملکی سطح ءِ سرا گہتریں وشنودیں دارالخلافہ جوڑ کنیں۔ پشاور ءِ واستہ میگا پروجیکٹس بندات کنگ ءَ ایں، شہر ءَ ما وشنودی ءِ لحاظ ءَ چہ اولی نمبر ءَ سر کنیں۔ مئے دور حکومت ءَ پد پشاور ءَ دستاں چہ گیش خوبصورت شہر گوشگ بیت۔ جان سلامتی، وانگ ءُ زانگ ءُ انفراسٹرکچر ءِ منصوبہ ءِ سرا کار برجاہ ایں۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوں امریکی ڈل ءِ گند ءُ نند، گند ءُ نند ءَ امریکی کمک ءَ چہ برجاہیں ترقیاتی منصوبہانی سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ سروزیر سندھ ءَ تعلیم، صحت، آپ، صفائی، موسمیاتی تحفظ ءِ سرا کمک گیش کنگ ءِ تجویز پیش کنان ءَ گوشتگ، سندھ ءِ ترقی ءِ تہا یو ایس ایڈ کلیدی شراکت دار بوتگ، جدیدی ٹیکنالوجی معیاری تعلیم ءِ فروغ ءِ واستہ درکار ایں۔ D G I S P R lieutenant general Ahmad شریف ءَ گوشتگ، پاکستان ءِ مہلوک یک جان ءَ۔ D G I S P R Lahore ءَ جتائیں مذاہب ءِ نمائندہی ورناہاں گوں ہاسیں نشست بوتگ۔ شرکا ءَ D G I S P R پرتپاک استقبال کتگ۔ اے موہ ءَ لیفٹیننٹ جنرل احمد شریف ءَ آپریشن بنیان مرصوص ءَ پاک فوج ءِ سوبمندی آپریشن ءِ درگت ءَ گپ ءُ تران کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ ڈاکٹر عافیہ صدیقی ءِ گوار ڈاکٹر فوزیہ صدیقی ءِ گند ءُ نند، گند ءُ نند ءَ مزن وزیر ءَ ڈاکٹر فوزیہ صدیقی ءَ ڈاکٹر عافیہ صدیقی ءِ معاملہ ءَ حکومت ءِ نیمگ ءَ چہ کت کہ ہمک ممکن قانونی کمک دیگ ءِ سدکی داتگ۔ ایشی ءَ ابید اے ضمن ءَ مزن وزیر ءَ ایوک پیسریگیں امریکی صدر جو بائیڈن ءَ نمدی ہم نبشتگ۔ جیکب آباد تحصیل ٹلہ پولیس مقابلہ ءِ نیام ءَ خطرناک سیریل کلر ہلاک بوتگ۔ ہلاک ملزم ورنا آوار کنان ءَ کوش ءِ ویل ءَ ہوار اے دگہ سنگین مقدمہ ءَ مطلوب بوتگ۔ ایس ایس پی محمد کلیم ملک ءِ ردا تھانہ سی سیکشن ءِ دمگ ماؤوا ءِ نزیک پولیس ءُ ملزم ءِ نیام ءَ مقابلہ بوتگ۔ چرشی ءِ آسر ءَ یک ملزمے ہلاک بوتگ، آئی ءِ پجار سلیم عرف ٹوڈو ملک ءِ نام ءَ چہ بوتگ۔ اسرائیلی پارلیمنٹ ءِ مقبوضہ مغربی کنارہ ءِ سرا وت واکی ءِ کوشست ءِ سرا پاکستان ترندیں لبزاں گوں ایر جتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا اے گام میان استمانی قانون ءِ سنگین ہلاف ورزی ءِ، اسرائیلی فلسطینی مہلوک ءِ حقوق یکشلا پامال کنگ ءَ انت۔ یک نیمگ ءَ امن ءِ کوشست ءَ تاوان رسگ ءَ انت۔ ربالکار ءَ اے ہم گوشتگ کہ اے گام خطہ ءِ محکمی ءِ واستہ سنگین ہترہ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ وزیر منصوبہ بندی احسن اقبال ءِ چیردستی ءَ اعلی سطح ءِ کمیٹی جوڑ کتگ، ہما کہ سول سروس ءِ ڈھانچہ ءَ گہتر جوڑ کنگ ءُ جوانیں دور ءِ تقاضہ ءَ چہ آہنگ کنگ ءِ واستہ سفارشات ءِ مسودہ تیار کتگ۔ رپورٹ ءِ ردا سول سروس ریفارمز ءِ درگت ءَ دیوان ءِ چیردستی کنان ءَ مزن وزیر ءَ کمیٹی ءِ کڈنی ءِ تفصیلی مشاورت ءَ پد یک ماہ ءِ تہا جامع اصلاحات ءِ سرا مبنی تجاویز پیش کنگ باں۔ سندھ حکومت ءَ کراچی ءِ دگ ءِ سرا پارکنگ فیس مکمل ہلاس کتگ۔ سندھ حکومت ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں جارانک ءِ ردا شہر ءِ قائد ءِ درستیں دگ ءِ سرا چارج پارکنگ فیس زورگ ءِ سرا مکمل ءَ بندش جنگ بوتگ۔ پارکنگ فیس نوں ایوکا پلازہ، پلاٹس یا ہاسیں کونسلز ءِ ہاسیں دمگاں زورگ بیت۔ جارانک ءِ ردا تیوگیں شہر ءَ نوں سندھ حکومت ءِ کجام ادارہ پارکنگ فیس وصول کت نہ کاں۔ بلوچستان ءِ ضلع دکی ءَ کوئلہ ءِ کان ءَ بانڈ مان کپگ ءَ چہ سئے کانکن بیران بوتگ، جبکہ یک کانکنے زندگ کشگ بوتگ۔ اثرمندیں کوئلہ ءِ کان سیل کنان ءَ پٹ ءُ پول ءِ پرمان دیگ بوتگ۔ چیف مائنز انسپکٹر عبدالغنی بلوچ ءَ گوشتگ کہ مائنز ریسکیو عملہ یک کانکنے زندگ کشتگ، بیران بوتگیں کانکن ءِ لاش طبی معائنہ ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بوتگ۔ سینیٹ دیوان چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءِ چیردستی ءَ بوتگ۔ دیوان ءَ بلوچستان غیرت انعام ءِ سرا کوش ءِ سرا ایوان ءَ متفقہ قرارداد منظور بوتگ۔ سینیٹ ءِ دیوان ءَ اراکین ءَ بلوچستان ءَ زالبول ءُ مردین کوش ءِ ایر جنگ بوتگ۔ اے نیام ءَ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ، اے وڑیں جرم کجام ہم رسم یا روایت ءِ پردہ ءَ چیر دات نہ کاں۔ قانون درستانی واستہ یکے۔ نائب مزن وزیر دری کارانی وزیر اسحاق ڈار یک روچی تر ءُ تاب ءِ واستہ واشنگٹن ءَ سر بوتگ۔ اسحاق ڈار امریکی وزیر خارجہ مارکو روبیو ءَ گوں گند ءُ نند کاں۔ دفتر خارجہ ءِ ربالکار ءِ ردا پاکستان پرامن سفارتکاری ءِ سرا یقین ایر کاں۔ درستیں جیڑہ ءِ گیش ءُ گیواری مذاکرات ءِ وسیلہ ءَ چہ ممکن ایں۔